بلوچستان ٹی ہرا وڑ کرے مخلوق نا روزگار بارڈر تو منسلک ءِ، تو ہندن ضلع سوراب نا مخلوق ہم کرے تینا گزر بسر ءِ کرے بارڈر نا آسرہ غا کرے تدیفنگ ٹی ءُ۔ ہندن کرے ہنوکا دے تیٹی کرے ہرا ایرانی بارڈر بند مس، مختلف جاگہ غاتان کنٹانی سمیت تو اونا کرے اثر بلوچستان نا ایلو علاقہ غاتون اوار اوار ہم ضلع سوراب ٹی بس، ہراڑے کرے مختلف شخصیت آک یا مختلف کرے سوچ طبقہ نا ہرا مخلوق ئس اوتا کاروبار ڈسٹرب مس، ہراتے ٹی کرے موبائل والا مرے یا کہ درزی والا مرے یا سبزی والا مرے یا ٹائر پنچر والا مرے یا کہ مستری مرے یا میکینک والا مرے، مختلف وڑ ئنا ہرا کہ ہرا روزمرہ نا کرے زندگی نا کرے پڑ آ ہرا کاریم کریرہ یا ہرا روزگار آک مریرہ، دا کل آتے ٹی کرے خلل تما اور مخلوق نا کرے روزگار ڈاؤن مسنے۔ ہراڑان کرے علاقائی لیول آ یا کہ ہرا کہ معیشت نا کرے لیول مریک، او کافی ڈاؤن مسنے اور مخلوق کرے واویلا ءِ شروع کرینو اور مہنگائی نا کرے دلدل ٹی دے پہ دے آ بننگ ٹی ءُ۔ ہندا وڑ اٹ کہ اگہ نن چکین تو چارنگا ہرا تحصیل آک پاننگرہ ضلع سوراب نا، اوتے ٹی مہر آباد، سوراب، دشت گوران اور گدر، اوتے ٹی ہم کرے مخلوق کرے کافی پریشانی و جنجال نا شکار مسنو۔ او تینا خاہوت آتے ولفنگ کہ یا تینا مخلوق یا تینا کرے ہرا چناکو اوتے تعلیم تننگ کہ کرے، اگہ روزگار اوتے اف تو اوفتا روزگار ڈسٹرب ءِ تو اوتا زندگی مکمل کرے اسٹاپ مسنے۔ اور حکومت بلوچستان نا کرے فیصلہ دے پہ دے آ سخت مرسا ٹی اور بارڈری علاقہ آتے کرے بند کننگ یا کہ بارڈری علاقہ آتا پابندی خلنگ اور ایلو کنڈا کرے مخلوق نا روزگار آتا ڈاؤن مننگ، دا کرے معیشت کہ اسہ بھاز بھلو نقصان اس پاننگانے۔ اور ضلع سوراب آن ہرا مخلوق اریر، ہرا اوتا کرے کاروباری شخصیت آکو، اوتا ہندا پاننگ ءِ کہ اگہ روزگار دا وڑ اٹ مس تو علاقہ نا مخلوق کرے بینگنی لنگڑی آن کرے کہنگ نا طرف آ ہنور اور روزگار آک دے پہ دے آ ٹف مرور یا کمی نا کنڈا مرور تو مخلوق کرے تینا روزمرہ نا ہرا گڑاتے اوتے ہلنگ کپرور، اسہ ہندنو مہنگائی نا کرے دلدل ٹی پاسنگور کہ ہرا حکومت ہم داتے چکنگ کشنگ کپروئے۔ کیمرہ مین محمد نعیم ریکی تون اوار سراج ریکی، وش نیوز، ضلع سوراب۔